ولغاية على الطريق المستقيم، حوايج الدنيا تواليها الشتات. يا سيدي والله وتالله العظيم، منزل آيات الفلق والبريات، أقول قال مثل عيدان هشيم، ولا تبين من تحت كم العباد. شاعر ولي مبدا من الوقت القديم، ما عد ما واجه بدون مجاملات، ولغاية على الطريق المستقيم، حوايج الدنيا تواليها الشتات. الأمنيات كبار والخطر محم، والحق وأكبر من جميع الأمنيات، وانت الشموخ اللي على الدنيا مقيم، وانت الجنوب اللي تحيي الثقات، وانت الأمل طاحت دموع اليتيم، وانت الرجال ضاع في غيرك ومات، وانت الحزام اللي يشد بهالبريم، وانت السحاب اللي ينصرم عرق النبات، وانت الكرم وانت الوفاء وانت الكريم، لا بالله لا نهر دجله والفرات، وانت السمو والمعرفة وانت الحلم، وانت الدهى اللي فاق تفكير الدهى، وانت السلاح اللي يضد بهالخصيم، اللي يعتلوا على ظهور المسرجات. على دروبك تعب عيال الحريم، وعلى صغر سنك كسبت الاولات، واللي ما جابت واحد مثلك عقيم، اطيب لها وذخرها كله بنات. واستغفر المولي من ابليس الرجيم، لا اغتابنا خلقه ولا لحقهم شمال، لكن هذا الواقع اللي مستديم، ثابت ومتثبت ولله الثبات. يا سيدي والله وتالله العظيم، منزل آيات الفلق والبريات، أقول قال مثل عيدان هشيم، ولا تبين من تحت كم العباد. شاعر ولي مبدا من الوقت القديم، ما عد ما واجه بدون مجاملات، ولغاية على الطريق المستقيم، حوايج الدنيا تواليها الشتات. الأمنيات كبار والخطر محم، والحق وأكبر من جميع الأمنيات، وانت الشموخ اللي على الدنيا مقيم، وانت الجنوب اللي تحيي الثقات، وانت الأمل طاحت دموع اليتيم، وانت الرجال ضاع في غيرك ومات، وانت الحزام اللي يشد بهالبريم، وانت السحاب اللي ينصرم عرق النبات، وانت الكرم وانت الوفاء وانت الكريم، لا بالله لا نهر دجله والفرات، وانت السمو والمعرفة وانت الحلم، وانت الدهى اللي فاق تفكير الدهى، وانت السلاح اللي يضد بهالخصيم، اللي يعتلوا على ظهور المسرجات. على دروبك تعب عيال الحريم، وعلى صغر سنك كسبت الاولات، واللي ما جابت واحد مثلك عقيم، اطيب لها وذخرها كله بنات. واستغفر المولي من ابليس الرجيم، لا اغتابنا خلقه ولا لحقهم شمال، لكن هذا الواقع اللي مستديم، ثابت ومتثبت ولله.